قال الحسین سألت ابی عن دخول رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فقال كان اذا آوى الى منزلي جزا دخوله ثلاثة اجزاء جزءا لله عز وجل وجزءا لآله وجزءا لنفسه ثم جزا جزء بينه وبين الناس فيرد ذلك بالخاصة على العامة ولا يدخر عنهم شيئا وكان من سيرتي في جزء الأمة إيثار أهل الفضل بإذنه وقسمه على قدر فضلهم في الدين فمنهم ذو الحاجة ومنهم ذو الحاجتين ومنهم ذو الحوائج فيتشاغل بهم ويشغلهم فيما يصلحهم الأمة من مسألة عنه وإخبارهم بالذي ينبغي لهم ويقول ليبلغ الشاهد منكم الغائب وابلغوني حاجة من لا يستطيع إبلاغها ثبت الله قدمه يوم القيامة لا يذكر عنده إلا ذلك ولا يقبل من أحد غيره يدخلون ربادا ولا يفترقون إلا عن زواج ويخرجون أدلة يعني على الخير قال فسألت عن مخرجه كيف كان يصنع فيه قال كان رسول الله صلى الله تعالى عليه وسلم يخزن لسانه إلا فيما يعنيه ويؤلفهم ولا ينفرهم ويكرم كريم كل قوم ويوليه عليهم ويحذر الناس ويحترس منهم من غير أن يطوي على أحد منهم بشره وخلقه ويتفقد أصحابه وسأل الناس عما في الناس ويحذر الناس ويحترس منهم من غير أن يطوي على أحد منهم بشره وخلقه ويتفقد أصحابه وسأل الناس عما في الناس ويحذر الناس ويحترس منهم من غير أن يطوي على أحد منهم بشره وخلقه ويتفقد أصحابه وسأل الناس عما في الناس ويحذر الناس ويحترس منهم من كل ويحسن الحسن ويقبيه ويقبح القبيح ويواهي معتدل الأمر غير مختلف فيه لا يغفل مخافة أن يغفلوا ويملوا لكل حال عنده أطاعة لا يقصر عن الحق ولا يجاوز الذين يلونه من الناس خيارهم أفضلهم عنده وعمهم نصيحة وأعظمهم عنده منزلة أحسنهم مواساة ومبازرة قال فسألت عن مجلسي قال كان رسول الله صلى الله تعالى عليه وسلم لا يقوم ولا يجلس إلا على ذكر وإذا انتهى إلى قوم جلس حيث ينتهي المجلس ويأمر بذلك يعطي كل جلساء بنصيبه لا يحسب جليسه أن أحدا أكرم عليه منه من جالسه أو فاوضه في حاجة صابره حتى يكون هو المنصرف عنه ومن سأله حاجة فلم يرده إلا بها أو بميسور من القول قد وسع الناس بسطه وخلقه فصار لهم أبا فصاروا عنده في الحق سواء مجلسه مجلس علم وحياء وصبر وأمانة لا ترفع فيه الأصوات ولا تبن فيه الحرم ولا تنسى فلتاته متعادلين يتفاضلون فيه بالتقوى متواضعين يوقرون فيه الكبير ويرحمون فيه الصغير ويؤثرون فيه الكبير ويرحمون فيه الصغير ويؤثرون ذا الحاجة ويحفظون الغريب. فرماندے میرے نانا جان دی مجلس جیڑا بھی منگن آیا نا تے حضور نے چیز دے بھی دیتی تے حضور بیٹھے رہے آن والے نے خود کیا حضور اجازت ہے. یہ صرف رسول اللہ دی مجلس ہی ہو سکتی کائنات. فرمایا میرے نانا جان خود فرماندے سن اوئے جیڑے میرے کو حاجتاں نہیں نہ پہنچا سکتے انہاں دی حاجتاں میرے تک پہنچایا کرو میں تاکہ انہاں دی حاجتاں پوریا کراں. فرمایا میرے نانا جان کو کوئی ایک حاجت لے کے آیا 2 لے کے آیا 1000 لے کے آیا پھر در رسول تو واپس نہیں گیا. تو تے میں کیویں واپس ہو سکتے ہیں تو تے میں دلوں کدی کڈی نہیں. ایویں بندہ کہتا ہے میرے حالات نہیں ٹھیک ایک باری دلوں حضور نو پکار کے ویکھتے صحیح تو پکارے کد نہیں تو کہنا یا رسول اللہ یار ایک باری دلوں یا رسول اللہ نکلی ہوئے نا تو میں تو منہ چ کڈی بھی کوئی نہیں سی اتنے فیض آباد صرف میرا دل عرض کر رہے سی حضور اج نہ سانو مار دیتا نا تے تماشا بڑا لگ جانا ہے. اسی آئے بیٹھے ہیں مرن واسطے لیکن انہاں تاڑی مار دینی ہے انج کر کے کہ کدھر گئے ہو حافظ تے کدھر گئے ہو مولوی تے کدھر گئے ہو ختم نبوت والے اگر ایڈے ہی مخلص ہوندے تے ایتھے مر جانا سی انہاں نے. میں کہ یا رسول اللہ سانو جلا بھی دین سانو ٹکڑے کر دین او منظور ہے لیکن اج مدد ضرور ہونی چاہیے تھی اے نہ ہوے کفر تاڑی مار دے. زبانی میں کہہ رہے سی تاجدار ختم او جدو آنسو گیس آ رہے سن گولیاں چل رہی سن زبانی میں کہندا سی تاجدار لیکن میرا دل ادھر سی کہ حضور اج مدد ہونی چاہیے.